منهنجي غزل جا موضوع خط رهي چڪا آهن. خط مون کي بيحد وڻندا هئا ننڍپڻ کان وٺي اڃا تائين وڻندا آهن ۽ سانڍي رکندي آهيان. بئنڪ جي لاڪر ۾ ماڻهو زيور رکندا آهن پر منهنجا خطن جا بنڊل پيا آهن اگربتين ۽ گلن سان ۽ مون کي بيحد وڻندا آهن. ان تي مون هڪ غزل جيڪو آهي سو ٺاهيو آهي سو پيش ٿي ڪيان پئي. تنهنجن خطن جا ٿي ويا ڌنڌلا اکر هينئر. تنهنجن خطن جا ٿي ويا ڌنڌلا اکر هينئر. خوشبو مگر خطن منجهان گهٽجي وئي نه آ. تنهنجي خطن جا ٿي ويا ڌنڌلا اکر هينئر. خوشبو مگر خطن منجهان گهٽجي وئي نه آ. تنهنجي گهٽيء منجهان مان لنگهيس سال ٿي ويا. تنهنجي گهٽيء منجهان مان لنگهيس سال ٿي ويا. پر يادگيري دل منجهان مٽجي وئي نه آ. پر يادگيري دل منجهان مٽجي وئي نه آ. پاڙي منجهان وئين ته وڌي فاصلا ويا. غور فرمايو. پاڙي منجهان وئين ته وڌي فاصلا ويا. تو ساڻ دل جي تار ته ڪٽجي وئي نه آ. پاڙي منجهان وئين ته وڌي فاصلا ويا. تو ساڻ دل جي تار ته ڪٽجي وئي نه آ. خط جو جواب ڪونه. خط جو جواب ڪونه ته به روز مان لکان. خط جو جواب ڪونه ته به روز مان لکان. عادت پراڻي آهي سا مٽجي وئي نه آ. عادت پراڻي آهي سا مٽجي وئي نه آ. سپنن ۾ تو سان روز ٿو پرچڻ رسڻ ٿئي. سپنن ۾. سپنن ۾ تو سان روز ٿو پرچڻ رسڻ ٿئي. تو سان ملڻ جي راهه ته لٽجي وئي نه آ. تو سان ملڻ جي راهه ته لٽجي وئي نه آ. سپنن ۾ تو سان روز ٿو پرچڻ رسڻ ٿئي. تو سان ملڻ جي راهه ته لٽجي وئي نه آ. آخري بند. ڪنهن سان ڪجي گلا. ڪنهن سان ڪجي گلا دغا دوست جا ڪئي. ڪنهن سان ڪجي گلا دغا دوست جا ڪئي. دل دشمنن جي وار کان ڦٽجي وئي نا. دل دشمنن جي وار کان ڦٽجي وئي نا. تنهنجن خطن جا ٿي ويا ڌنڌلا اکر هينئر. خوشبو مگر خطن منجهان گهٽجي وئي نه.